سبسڪرائيب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. هي تڪرار هي تڪرار. مير صوبيدار کي واقعي اها پڪ آهي ته پيرن جا نشان ته ڪنهن ٻئي طرف آهن. پر هن کي اها به پڪ آهي ته اسان ان پيرن جي نشانن تي وڃي ڪري صوبيدار کي ان قاتل جو ڏس ڏينداسين. تڪرار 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 تڪرار. ان ڪري مان ان گولي جو ذڪر ئي نه ڪيو جيڪا تو ان جي ڪلهي تي هلائي. اهو ذڪر توهان کي صوبيدار سان ڪرڻ گهرجي ها. پوء صوبيدار. اصل قاتل تائين پهچي سگهيا. تڪرار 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 تڪرار. شريف صاحب مون سڄي گيم تيار ڪري ڇڏي آهي هاڻي اقبال صاحب کي توهان کي ڇا ڪرڻو آهي ان باري ۾ توهان کي سمجهائڻ جي منهنجي خيال ۾ ضرورت ناهي. ته دوستو نواب خان پنهنجي گيم ٺاهي ويٺو آهي ۽ مير ۽ موسيٰ کي پاڻ ۾ وڙهائڻ لا هڪڙي پاسي ڀڙڪائين بخت کي ۽ ٻئي پاسي ڦٽائين مير سان. هاڻ سوچي پيو ته موسيٰ کي پنهنجو ڪيئن ڪيان ۽ موسيٰ کي پنهنجو ڪيئن بڻايان. پر موسيٰ به سياڻو کلاڙي آهي، پنهنجو مقصد ڪڍي وري ڪندس دشمني. نواب خان ڀلي ڪيتريون به پنهنجون چالون ٺاهي پر ڪنهن به چال ۾ ڪامياب نه ويندو. ڪا ضرورت ڪونهي ڪا. هائو نواب خان، اسان کي پنهنجي ڪم جي خبر آهي. بس توهان ٿورو صبر ڪيو ۽ ميلي کي مچڻ ڏيو. هڪڙي ڳالهه منهنجي ڪن کولي ٻڌي ڇڏ ڏيمان. تڪرار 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 تڪرار. جيڪڏهن منهنجي شادي ۾ تو ڪا به شرارت ڪئي. هتان اغوا ڪرائي کڻائي. تڪرار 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 تڪرار. ويندوسانء ۽ اوسي تائين تو مان هٿ ڪونه ڪڍندس جيستائين مومل سان منهنجي شادي نه ٿي ٿئي. ٻڌ منهنجي ڳالهه، مان هي آخري چڪر سمجهايانء ٿو. جيڪڏهن هاڻي ڪجهه به ٿيو نه، ڪڏهن به بخش ڪونه ڪندوسانء. صوبيدار صاحب واٽ ته توهان کي ڪونه ٿو هاڻي هن ۾ وڌيڪ دير نه ٿيڻ گهرجي. وڌ ۾ وڌ ٻه ڏينهن. قاتل لاڪن جي پويان هجڻ گهرجي. بي فڪر رهو سجال خان، مان اڄ ئي گرفتاريون شروع. هي ته هي ته سهڻي جو لاش آ، مير جي ڀيڻ جو. موسيٰ اسان کي ڦاسائڻ جي ڪوشش ڪئي پئي وڃي، تون هتان جلدي نڪرڻ جي ڪر. اسان کي مير کي ڄاڻ ڏيڻي پوندي. اها تنهنجي بيوقوفي هوندي. مير کي ڄاڻ ڏيندي سڌو الزام اسان تي هڻندو. توکي ۽ مون کي ڄاڻي واڻي سهڻيء جي لاش تي گهرايو ويو آ. ۽ اها ڄاڻ مير کي به ڏني هوندن، تنهنجي ڪري هتان نڪرڻ جي ڪر. موسيٰ اوطاق تي هلي سوچون ٿا. اچ موسيٰ اچ. پر دريا خان اچ. دريا خان! ته دوستو مير جا ٿي ويا هٿيار سڌا ۽ مير ۽ موسيٰ وارن جي وري ٿي وئي دشمني چالو. ڇو ته بخش به اچي ويو آ بخت جي ڳالهين ۾ ۽ بخت نواب خان جي ڳالهين ۾ آهي ۽ نواب خان ائين نٿو چاهي ته ڪڏهن به موسيٰ ۽ مير گڏ هجن ۽ بخش کي بخت چوري موسيٰ ۽ مير کي پاڻ ۾ وڙهائي ڇڏيو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.